سبیا تیر گواریے دو جتائیں ویل دو مردم ویران و یک کی ٹپی بوتا سبیا دمگلونی روڈا جتوئی پمپ نزدیکا ناشناس مردمانی تیر گواریا یک مردوی ویران و یک کی ٹپی تیسری کی بنجائی وزیر رانا ثناء اللہ گشتہ کے پاکستان دین روئی یا چندی مردمہ تکلیفی نواز شریف پاکستان دین روئی محلوق وشحالی نواز شریف سرکار اگاں حلاس مبوتے گوڑا گرانی آدھی حلاس بتگت ملکہ جمہوریت بے صوبے پاکستان پیپلز پارٹی چیئرمین بلاول بھٹو زرداری گشتہ کے مقصد دیوالا جنگنئی کچن کاریانی جارہ پر اتحاد گپ گتکاں الیکشن کمیشن کو دستبندی کی کچن کاریانی تاریخ کا بداں نواز شریف واتری پیپلز پارٹی ایک ورنی لوٹی آئیے سروف مولانا فضل الرحمان گشتہ کے بم تراک و ارشاں مارا کس ترسید نکاں میں ہمک دورہ چا قربانیاں پر رہیں ماں پیسرا ہم گو ملکہ و اسلامہ گو ہم کوپک گوتگیں و انگا تا اشتاتگیں جماعت اسلامی امیر سراج الحق کا گشتہ کہ مارا امید تھی کہ نوک کی چیف جسٹس سے زورا کی حلاس کنگا گانگی زوری توشہ کالا و پانامہ میں ہے چھوڑی کیسز نیستاں میں جنگ بے ایمنی و زورا کی کرپشن خلافی مسلم لیگ نون سروک نواز شریف گشتہ کے پی ڈی ایم ملک ڈیفالٹ بوہگا مارک کھینتے مروچی لیٹر 3000 کلدار بتگت ماوتی سیاسی سرمایہ قربان کتگو پاکستان ڈیفالٹ بوہگا چا رکھیں تک ماگو ہچ کسا بیل گیری سیاست نہ کریں مسلم لیگ نون سینئر رہشون جاوید لطیف گشتہ کے ماہ سیاسی گلے سرا بندش حق کا نہیں بلے ماں اے ہم تصور کت نہ کنے یک سیاسی گلے ناشرکاری دروشم دیما بے جماعت اسلامی کراچی حافظ نعیم الرحمان گشتہ کے اگا جاگیر دارانہ طبقہ سرا ٹیکس جنک بیبیت پیٹرول لینے نہادہ نیم بود کنا محلوق پیٹرولیم مصنوعات نہادہ گیشی لینے بازی بل و ٹیکسانی خلافہ زہرشانی کنگی پنجگورے ضلع انتظامی یک جارہ کے ریدہ بارڈر 20 ستمبر اچھا پچ کنک بیت لسٹ ہم شنگ کنک بوتا 20 تاریخ اچھا گاڑیانی لسٹ ہم دیم دیگ بیت دان کی روزگار بحال بیتی پاک افغان بارڈر چمن باب دوست کی شناخت کارڈ اور افغان چیک پوسٹ کا چلے سببا نو پیدل آمد و رفت ہم بند کنک بوتا بنشو نردا پاکستان نیم گچا افغان کاغذی تذکیر سر افغانیہ پاکستان تا آہا گچا داشت تک اشپا طالبان سرکارہ ہم پاکستانی داشت گا لاہور ہائی کورٹ پنڈی بینچ عوامی مسلم لیگ سروک شیخ رشیدہ دستگیر کر کے سرا رپورٹ طلب کتا لاہور ہائی کورٹ راول پنڈی بینچ شیخ رشیدہ حراست زوری کے خلاف درخواست سرا کیس گوشدار ہوتا انعام شیخ رشید وکیل ایڈوکیٹ سردار عبدالرزاق خان حامد گسا پیش ہوتا اداروں کی سرکارہ گیس نہادہ گیشی واسطہ کوشش تیز کو تک شیردہ گیس کاربرز کا نوک صارفین کم گیس کاربرز کا نوک کی پروٹیکٹنگ صارفین رکھنے کے ہاتھرہ گیشی ادائیگی کنا ایگام کی جیسا باعشن کے آئی ایم فاہمی ماہ نیامہ گیس نہادہ گیش کر یہ سرا زور دیے گے بندات کو تک سپریم کورٹ آف پاکستان ہمی اب تک ججز روسٹر شک کو تک روسٹر چیف جسٹس ہوار دو سینئر ججز گوش اور صلاحت کنگوتا چیف جسٹس اور دو سینئر ججز پنچ بیچ جوڑ کنگوتا سپریم کورٹ فل کورٹ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ پر بینچز جوڑ کنگے حکم امتناع الاس کنگوتا شپت پریکٹس اینڈ پروسیجر ایکٹ ردا چیف جسٹس دو سینئر ججاں کو شور و صلاحت بیچ جوڑ کنگین سپریم کورٹ پریکٹس اینڈ پروسیجر ایکٹ ہوا ایدگا جڑہانی سرا فل کورٹ کیس گوش دارک برجا داری پولیس گوستگی ماہ سکھر کشتگی صحافی جار محمد میرے کوش ملزمانی سے سہولت کار دستگیر کرنے کے دعویٰ کو تک ایس ایس پی عرفان سموئے ردا
मुलजिम कच्चे ऑपरेशन न्यामा दस्तगीर कनक बुतगा जानब बीबी के अगस्त माह सहाफ़ी जान मोहम्मद मेहर सरा ऑफिस चा लोगा रवगे न्यामा क्वींस रोड कोशी उर्श कनक बुता और आबीरान बुता बुंजाई काबीने बिजनेस सरमायाकारी व वीज़ा पॉलिसी तरमीम मंजूरी दाता बुनशुर रिदा वीज़ा पॉलिसी तरमीम मंजूरी दर मुल्की सरमायाकारी और तजारती दीमरुई देगे वास्ता कनक बुता बुंजाई काबीने यकसद से मुल्कानी वास्ता वीज़ा पॉलिसी तरमीम मंजूरी सर्कुलेशन वसीला चा जूरक बुता कराची दमकनाथ नाज़िमाबाद शिप ऑनर्स कॉलेज नशीक तीरगवारी चा दो मर्दम डीरान SSP सेंट्रल फैसल अब्दुल चाचड़े रेदा बीरानुती मर्दमानी बजारना बुता दुई मर्दमानी लाश कमी फासला सरा रस्तगा कशगरे मर्दमानी गुशगी के शशो अपती लगगे तवार इश्क कनक बुता इंटरबैंक मार्केट कारोबार बिंदात भुगगु कमी दीरा पर डॉलर नहादा मसरी कमी गेंदक बुता इंटरबैंक मार्केट कारोबार डॉलर यक टेक 5.4 कलदारे कमी